است شوانگے، شوانگے جنا، شوانگا کسے چک نبی۔ مزنیں ای پیری، پکیری، شنگولے، کواری پنڈتیں پیراں، پرورینتی گو شکل و شیراں۔ گڑا اللہ پاک اشیارا چکے دا، چک چلگی آ، او بادشاہ، او بادشاہ وزیر۔ گرداں گردان اتکاں ہمشانی مہمان بیتاں۔ اے مرد ءَ پس کشت، گرانٹ کشت، کار کو، ورگ و شرگ بی۔ گڑا شپا اشی مہمان بیتاں، گڑا وزیر شپا آگاہ چاری کہ شپ نصفا یک خوبصورتیں جنینے ہمے گدانا کہ استیں پترگا انت لوگا۔ پترت گونڈو ءَ مطلب گوانزگا چہ چستی کو، او پدا ایری کو، یک رگ ءَ وزیر اشی دمبا۔ دمبا کا۔ ہمے جنینا چارے پشتا مردمے منی دمبا، یا یہ تو گام ترند کتا، ترند، اشی ہم گام ترند، اشی کشے وتی تری کمانا رو پیش تیر کو گوشتے نسرے دیما، بوشت، منا گوں تو کاریں۔ جنین اوشتات، وزیر ات شی کرا۔ تو کئے؟ شی ما قسمت و طالع آں۔ گونڈو گوں تو چے کتا؟ گوشی، اے گونڈو ءَ من طالع و گوں بادشاہ ءِ جنکا کہ استیں جوڑ کتا۔ اے گونڈو مزن بی بادشاہ ءِ جنکا سانگ کن۔ وزیر ءَ چارے شر کلام ءَ جتا۔ من وتی دنتاں سواں کتا کہ من وتی چکا شعر دیاں۔ بلے سانگ کنتے، منی چک و نماسگ دیمترا کسے بادشاہ تان رسی۔ ای شوانگ چک کسے بادشاہ زامات بی، ایشی ما کسے شر کن۔ گڑا صبح بی بادشاہ کرا گپے نکو بلے۔ صبح آئی راگ گتن ٹکری راہ شتن، گوشتی بادشاہ صاحب من وتی چیزی شمشتا من رواں ما لوگا پدا کار نتا اور راگ گر ما آئے گا۔ اے شو ہمودا چیم گوانزگا کسے گونڈو آرا چانپتے۔ گونڈو آرا چانپتے وجہ۔ گونڈو مات ہمے چشنتی کہ ہمے اپس رندا و اے تچان تچان ایشی گونڈو ءَ را کہ استیں ہتر مال شانک دا گونڈو ءَ۔ گونڈو بیا و بکپ ہمودا پلکیں زمین ءَ۔ گونڈو ایک کنا اے وزیر ءَ سمجھے، نی گونڈو شتا نا، اے اپسی گاماں گو استیں بر روگا ہاں و شانک داتا نی گونڈو دیم سیاہیں۔ گڑا ماتا گونڈو ءَ را چست کو کجیں، گونڈو قدرت خدا، گونڈو ءَ را زیادہ ہیں کہ استیں نقصان نہ رستا۔ گونڈو آرتی، گونڈو پتا چی بیا کہ وزیر ءَ چو کتا، چی ہے؟ اشان ما ساٹ ہے، سنبھالے، مطلب، گرانڈ پس کو، پت کو دا، وارین چنے چمر گا گتا کہ ای نون چلگی گونڈو گو میں اشانی دشمنی چی ہے؟ ایشی ءَ را چست کو بہت دور دا۔ یو سرپد نہ کہ تالیا ایشی ءَ را گوشتا کہ بادشاہ زامات بی۔ گڑا واجہ وہد و قرن گوزان بیتاں۔ بلے وزیر ذہن ءِ توکا اے گپ ہنگا ہست انت۔ بادشاہ وزیر دگہ رندے شکارا اتاں، شکارا چانی ہمودا جنگل ءِ توکا سک شوانگے پس چارینگا انت، شوانگا را نزدیکا لوٹائینتے، ہمدا جست و پرس کتے۔ وزیر ءَ بادشاہ ءَ را گو کہ ای ہما شوانگیں، مطلب، ہما شوانگ چکیں۔ کجام شوانگ؟ گوشی چو چو گندے سالی مہمان بیتگیں۔ گوشی آ شوانگ ترا یاد نی؟ وزیر ہما قصہ بیان کو کہ من چو چو گونڈو ءَ رچیں، تو ترا قلندر بیجاں، گونڈو تو کشتا مپتا۔ آ کہ تو کشتا گڑا اے آ نہیں۔ گوشی نا، اے ہما ہیں۔ منا شکیں گونڈو ہما ہیں۔ گڑا واجہ چوش انت کہ بادشاہ وزیر دا چی شتاں، راہ گپتاں، گڑا وزیر پدا ٹکرے راہ شو، چو بادشاہ من رواں، منا دگہ نیمے کہ من روگیں کارے ہستیں، بادشاہ کرا چیریں ہات، گوں شوانگار ہمشی را گپتے، مطلب درچکی را کہ ہستیں بستی، چیرا کہ بستی کشتی وتی انجرا را ونڈوے گٹارا الاری کو۔ یار گو بزاں کہ ہمے کارچ کہ استیں نا، تئی شہرگا مکپ و برز پوستا بگی اونو ریچ بی۔ وزیر گو نی ایشی کار تمام۔ نی منی جان چھٹے۔ وجہ شتاں بزاں پہ خدا قدرت ہمدا یک کاروانے کہ استیں آئے گا ہیں۔ بلائیں گلگ صد اشتری۔ گلگ کہ استیں میاں داد نامی مردیا گونے ایشی سرپرستی آئے گا ہیں۔ گلگ آتک ہمدا سر بی۔ او گلہ بے بزاں ہمے کہ میاں داد اے کہ استیں ساربانی ابی طبیبے۔ کہ چارے یہ گونڈو ادا بستہ، گونڈو اونو اون ریچیں۔ ایشی ءَ وجہ ہمدا ہمت کو گونڈو ءَ را کہ استیں ہمدا دوا و دارو کو شر کو انگو آنگو گونڈو ءَ را، گونڈو کہ بودا ہات پدا جست کو تو کئے چطور ہے؟ گوشی من پلانی پلانی چکاں جاگہ دا چہ دیر نہیں نزدیکی۔ وجہ میں میاں دادا اشانہ بو۔ ہمودا پت و ماتاں گوشی بیا چو چو بیتہ گونڈو ءَ را جست کنگ بی، ایشی وزیر ءَ من گوں گوشت، ایشی اے وزیر ءَ من نزاناں چہ دشمنی گوما استیں۔ ایشی ءَ کسیں چیزی سال ساری اے کسیں چلگی چکے بیتا، ایشی ما اے وڑیں حرکتی کتا بیتا، نی پدا ما اون سرپر نہ بی چیے۔ گڑا میاں دادا گو کہ ای گونڈو ادا نندگ خطرناک ایں۔ کہ وزیر ایشی ءَ را دگہ نقصانے، دگہ تاوانے مدم۔ بہتر ہمیشیں کہ گونڈو ءَ شما منا بدیتم، شما ہوں چدا شیں لڈے بیائے منی ہلک و دمگاں ہمودا نندے۔ گڑا واجہ اشاں ہمے گپ زو کہ چون کنے چک و یکینے نی، بلے اگاں ادا یلی بدیں، ادا ببیں، وزیر باندروچ دو رندا عطا بوت، سئیمی برا گری پتا ایت، مطلب دگہ قضائے بی، دگہ نقصانے بی، لازماً خراب بی، چک میرو بہتر ہمشی بلے مرد کرا ایں۔ میا دادا واجہ چکارا زو تی ہلکا بو ہمودا۔ گڑا اے چکارا کہ استیں جنگی ہنر، جنگی رپک درست سکارینتاں، تعلیم دا وانین، چک مزن بی، لائق بی، خوبصورتیں، شوقیں، برابریں، ترتیبیں۔ گڑا چکا بلے ہمے ضد دلائیں کہ وزیرا پرچا گوں من چکتا؟ یہ سوال ءِ جواب منارا درگیجگی۔ نی واجہ یہ پرسلا بو، شکستیں لہتیں مردم زو گوں، لہتیں حبس، لہتیں مردم کاٹ و پریٹ بی، کار بی۔ سرگے دیم پہ بادشاہ و وزیر ہمیں ہلکا کہ ما رویں، اودا ما ایتی می جستا کنیں۔ گڑا سر بوتاں ہمودا۔ نہ کہ ببخشے، قصہ دیما رو، رواں، رواں، سفر کناں، سفر کناں، بادشاہ ہلک نیما اشاں یک کوٹگی سرا اوٹگا۔ آپ کسانی سرا، آپ سرا داشت اشاں۔ ہمودا نشتاں۔ او بزاں بادشاہ و وزیر گوں وتی رعیتا ہمے آپ ءِ آ سندا داشتگ، اے سندا اشاں داشتہ۔ گڑا اے پرسلایاں کار، گڑا بادشاہ وزیر وتی گاٹ و پریٹ را داتاں کہ اے مردماں توار کنے، چونیں مردماں؟ مردم وت بچک برابریں جوانیں رستا۔ وزیر نیشی چو دم دگہ چماں چاری، وزیر پدا شک ایں کہ اے بچک حتماً ہمائیں۔ اے گٹ ٹپی، ایں وانگو شک کو، ہمائیں۔ بادشاہ گوشی بچک ہمائیں۔ نہ بابا، آ نہیں، آئی قصہ کٹتا، گوشی نہ، بچک ہمائیں۔ گڑا واجہ اے بچکا چارے کار ہراباں، وزیر منی سرا چو شکو ایں۔ گوشتی مرچی شما مہمان ایں۔ چوناہا و ربیت اش کہ شمے ملک ما شمے مہمان ببیں، بلے چو کہ ما اے آپا پیشترا موجود ایں، آپ سرا ما نشتگیں۔ لہذا ما شما کسیں مئے مہمان ایں، ما مرچی شپ شمے دعوت ایں، چہ پس کوش کو، کار کو، چیز کو۔ وزیر ءَ چارے، اے مرد بیم درندا کشتگ، ہر کی بچتا۔ نی ایشی ءَ را من ہنچیں کسے کنڈی آپ دیگی کہ اے چٹ برو بچٹی۔ گڑا وزیر ءَ یک کنوپی کو، یک کتے لکھے بادشاہ ءِ نام سرا چیں کہ من بادشاہ لکھگایاں، اے مردا کہ اودا کتا کاری سر بیش بکشے۔ اے کت وتی برات سرا، مطلب وزیر ءَ بادشاہ برات سرا لکھے۔ کت وجہ پتائگ بی۔ کت داتے میں مردارا۔ او مردا کتا تو نیم راہ ات، کتا را من دیا، کت توکا و نوشتہ ایں کہ ما اے کتا براں ما مردم دیں، آ مردم منی کسن سرا بی جمارا بکشی۔ اے کت تو منی کسے ما چوشنت کہ موت نام آئیں۔ گڑا اے کتے زو کتارا تبدیلی کو، دے کتے لکھتے کہ ما بادشاہ نبشتہ کنگایاں کہ اے مرد شمے ملکا کہ سر بی، پل پور ایشی منی جنکا گوں سانگ بدیے۔ کتارا جا پتاتی، ترا پتاتی جتی کتوا وتی پوج بلے ہمے کہ سلاح بندیں من لشکرے گونا، ایشان گوشتی بیا چو، چو، چو منی گوما اے وڑ، اے وڑ بیتا، اے وزیر اے وڑ کتا، ما اشی توجیل اشیں، اے وڑا درگیتکا نی، لہذا شما منی ہمراہ داری بکنے، گو ما شما ہمراہ ایں۔ گڑا اے وجہ شو، شو بادشاہ ہلکا ہمودا سر بو، چارتی ڈائریکٹ برواں کتا بدیاں بیت کت کن جنک انکاری بی بی۔ یبری مردم جنکا بگندی، کوریں منڈے چونے نی مردم رندا کتا باداں۔ جو شربی سر بو ہمودا بادشاہ ہلکا جست و پرس کو، گوشی بادشاہ جنک کہ استیں وتی باغا ہر وقتا روت کئے۔ ایشی چہ سپاہیاں ہمینگو داشت، وش و باغا ہمودا ترا تچکی کو، ناٹکی سرا وپت، وتی کتا را چو کشا ایری کو۔ جنکا، جنکا، مطلب چکر لگا بیت، مردی وپت، جنکا چارے، او خوبصورتیں، میدیں، بروتیں، ریشیں، کاریں، شوقیں، برابریں۔ شوقیں بچکی جنک دل توکا ہوں، شی واسطہ مہر و محبت کہ استیں، چست بو۔ کت واجہ جنکا چست کو، کت وانت، اے کت منی واجہ پتا را داتا کہ اے شی مسان دے۔ کتے پدا ہمے وڑا پتا تیر کو، مردارا پادی کشتی، آں تو کئے؟ گوشی ما بادشاہ قاصداں، بادشاہ من کلوے داتا، ہمے کلو ایں۔ او اے کلو من گونے دا ماتکگاں، گوشی شر ایں۔ کلوا گڑ تو تی سر کن۔ کلو جب بادشاہ مطلب چک کرا، چی کرا سر کنگ بی و ہمودا اشانی کہ اسیں سانگ بو۔ تالے کہ ہما روچا جڑتا رندا ہرچ وڑیں ہنر و کار بی بی۔ تالے آشے کس دات کت نہ کن۔